پاڪستان جي I M F کي هڪ ارب ڊالر فنڊنگ جي درخواست، ناڻي وارو وفاقي وزير محمد اورنگزيب چوي ٿو I M F کي هڪ ارب ڊالر فنڊنگ جي درخواست ڪئي آهي، محمد اورنگزيب جي آمريڪا ۾ جي پي مورگن بئنڪ جي نمائندن سان ملاقات، اسٽينڊ باء ارينجمينٽ کانپوء اقتصادي صورتحال تي ڳالهيون، I M F جي اي ايف ايف پروگرام جي اهميت تي به زور. ڊي چوڪ احتجاج ڪيس، پي ٽي آء جي ڀينرن باني جي ڀينرن عليما خان ۽ عظميٰ خان جون ضمانتون منظور، آزاد ڪرڻ جو حڪم، دهشتگردي ٽوڙ عدالت 20 20,000 رپين جي مچلڪن عيوض ضمانتون منظور ڪيون، اي ٽي سي جي جج ابوالحسنات محمد ذوالقرنين ضمانتون منظور ڪيون. چيف جسٽس قاضي فائز عيسيٰ اڄ عهدي تان رٽائر ٿي ويندو، جسٽس يحيٰ آفريدي چيف جسٽس طور سڀاڻي عهدي جو حلف کڻندو، ايوان صدر جو سپريم ڪورٽ سان رابطو، حلف برداري تقريب لاء مهمانن جي لسٽ گهري وئي، چيف جسٽس جي حلف برداري تقريب ايوان صدر ۾ ٿيندي، صدر آصف علي زرداري نامزد چيف جسٽس کان حلف وٺندو، حلف برداري تقريب جا سڀ انتظام مڪمل ڪيا ويا، تقريب ۾ شرڪت لاء مهمانن کي دعوت ناما به جاري ڪيا ويا. قومي اسيمبلي جو اجلاس اڄ ٿيندو، اجلاس ۾ ڊسڪوز طرفان بجلي بلن ۾ واڌو اوڳاڙين تي ڌيان ڇڪائي نوٽيس پيش ڪيو ويندو، گهرو وزير محسن نقوي پاڪستان شهري ترميمي بل پيش ڪندو، معيشت بابت اسٽيٽ بئنڪ جي بورڊ آف ڊائريڪٽرز جي سالياني رپورٽ ۽ اسٽيٽ بئنڪ گورنر جي سالياني رپورٽ پيش ڪئي ويندي، ماحول لاء هاڃيڪار پلاسٽڪ بابت ڌيان ڇڪائي نوٽيس پيش ڪيو ويندو. ۽ خيرپور جي عدالت ٻاهران هٿياربندن جي فائرنگ، پيشي تي آيل ٽي ڄڻا مارجي ويا، مارجي ويلن ۾ شڪيل، حاتم ۽ برڪت ڪانڌڙو شامل، مارجي ويلن جا مڙهه اسپتال منتقل، پوليس جو چوڻ آهي ته واقعو پراڻو تڪرار لڳي رهيو آهي، جاچ ڪئي پئي وڃي.